سلاف حوالنا شتو نرحتن سلامتن شتو ویدیو کینی هم هاتن شوارانی شتو موارم گو پلگواسان نه که پلگان چکنه این مونه تلفن مکرن شتو گو پلگوه هاتن وارم ببن ماشاءالله چه پلگن 20 کیلونه از که 20 کیلون از که کشکی سبی مونه بکم اشتا ندی جوی خوشل دربا اشتا مگو از بساطه که خریخم از دربا پلگه خواهد شکمه بنیرن چه پلگن ماشاءالله یعنی وقت آشی کرن ندیمنی چه اسلوبی دانیه یعنی کوک شهر نک خاطر ندیمنی چه پلگن آنها جی از که لازمه گی بشوم از اگه پاک بشم سزاگم آبشی هری از که هنه که گی سر هفته مرابن خطوه خطوه انشالله ون ببینن که ام که اشتو بکنن مگو لورین هرش مرا چاکه میگن سر از که پلگان چکم بالو بنه لگنه که خواهیم ازن موانی شتواناجی منها شوشتن تینا ای گوشت سر هفته دابو اما سر هفته دینم بالشكل من جهابده با نکرنجی نمی‌نه اشتم دیسانی کی کرنا لگانای گو از پی بشم جهابده نخن نسبی مثلا وقتی گو سر هفته میشی به قولای ببی از حین ها بلکه بو ساعت که از هند شما ببینید یعنی پر حری کردم تمام یعنی به ماه گیش دوار حریج دباریا یعنی حری خواه پر جیچو اونا کمی ما بایانی ما آمیرم کنی حیات حالی ماشالله یعنی پلگه که پیست دیدات نبود گیش کی یعنی آوانا ما بانجی بشم بینی آشتو بود هر جاره اون دکمه بناوه بس خرایی بکن این حالی یعنی کمی ها که پرجی یعنی من پر کرن یعنی 20 کیلو یعنی نه هم دکم آره والا شد سبی مثلا گرگه و زورجی حز دکن مثلا یالان جان مری پردکه سورما دولمان عادت مجی ام سورمان و دولمان ام پرجی حز دکن یعنی ماهی ام که دسته جاران الا بکنه آره والا نکنه کنیرم بیهالی ها نداشی لورین ما اوهالیش ما گیم من شوشتن و اوش بشکلی آنها آب که گیجی هر روانی از پیران که گی ساتونه والله بنيرم بعد ماني فوق شوش دمني إننا آفتي هندك موي تمام جارة كده نيجي واني أوكر آف جي تشاكر ودي كده واني دديان وقت شو سراج شيفه آنجا شيفه تشيكم بخون بيراني از که گیه جار تشيكمه بهفدر رو اما انشالله پلگه خواهی تشيكمن خطوه خطوه مرا من حياني طالي والله بعد ما پاک شوشت اشکبو بنیر انهاش یعنی گی سخت دکمه از وعودی خوی پردریشن هنک هنه وانی گی قط کن بس از گیش کی قط ناکم هنک برا وعودی خواه پیره هبه یعنی اوش تعمه که داده وای مزنجی تعمه ده پلگه از گی وانی قط کمه و تقریبا من چند کیلو باعودونا بس در کبنه امانی از که گیوانی صرف بکم و انشالله امرنا خطوه دنه و نمرابن خطوه خطوه کام شتود کن أركو بعدهم أواني خلاص كرت بنيرن من لأنه نيبيرا من قرشي ويجي كريا
قرشي خوي بربو وطعم جي دفي قرشي دايا طعمي خوي وقت يقوم دكيلني براخاشم اشتا بقوصو جي داركات دمني لاغانك تقريبا بنش خوصو كيلو يا بايا يعني بايا يبيدو يبربو نزم چرا وارگانی پر پیدا جی کربو اشتا از در کاتم جمال مگو مدی لاغانه متنانا مچوانک لاغانه فاکرین با سه لاغان با سه بی اسکه دنیب آبی گرم کم رو که کامل نب آبی گرم بی یعنی شبکه کامل نا خطویه که اسکه برگشکی بعدی گو ما قرشا گیجیه کر خطویه که اسکه نا چکم هجار وانی گرز راکم وانی نه اسکه آنی بکم وانی و لگن خدا که صاف کمه وبعد جواني قاعدون درمان من هذا الشكل جدي ترتيب كده آنها شيء مرة بالحيواني تالي هم كنا خطوة بناه والله اسكي اوفي گرم بکم و ساکم دلم حیانی سوارا پیرش نیم آبی در وانا یعنی ام هر خطوی دنه وانا منیر نکارش دوکم نا آب منیر گرم کرد ساکم اشتبا لگنی قربیتن گرانن من دوی نصر سی گرانه با اسكي وانی آبی تیکم حیوانی که آب سر کرده هر یک کنج کرده با آب بی سر کرد تو من تشتاک نگری که نخواه نتشتاک نگری که و نخطوی دونه اون انشالله بله نشتوی کن فاره مالی رو گیدون هستم بنیرن ایواری گیشکی دبنی داغون اشتا طبقه من عندك بون با چارچافانان گرت نسر دمنی لونی پلگان گشتو بی لونی پلگان بنیرن آوا لونی گو امد خوازم وانا گی بپیچه بار
آنها شد که ما بدون چو اشتلاون چوش مرا شش بدون بینی هفدوانی هین سسیج بانانه اسکه با هر ششان تشکم از بنام هین از هینش دیگم اسکه وارشتا ملاحظه نبیجمه اشتا تشکیه ویدیو میش دریش به اونا قصری عاف کنه چرانی بنره پلگی من وانی زر چلنگ بون بنه شبکه کامل نم آبی گرم دابون سرگردن و چرا مکرنا نب آبی گرم تانه لأنه وقتی گو از نا آبی خوی چکم و سرکم و اسکه دقیقه بوی خواه دادینم ورگا گو من نکرا پیشی نکرا نب آبی گرم و او بابا چه بابا و آبی شور دوری بدون من گیانی رود به و سراشی رشت به وای ام گی نابینن لانو ما برگی کردن نب آبی گرم و دمنی پلگی میشی دمنیش تو زر چلنگ به آنها جی آبی خواه از نا بعدی بدون آکم از آبی خواه جی چه بکم و دیگ میگه چرانی وایاجی گم هیشتم فاعدام نیورا هیشت لانو طعمی خواه دوانده طعمی پلگه دوانده دوی عودی ده وقتی گو مری که دولمام که تیجی که مری کنه بن دولمه خواه که سبی دولمه و بینی نگرن او مثلا بس گو پلگان چه کم دیسا بینی کن پر خواشت بیانی آلو من بانا هیشتم آنهاش از افا بدون خواه گیتا جکم و ایشالله رو بگرم من ایرشی نها گو هم کشتو بدون کنه دیمینی مشتو کریگی من اموانی من با پلگانو برای صرف لوی هولی بن هولی در وضو بن نه وقرشون ولی هولی در وضو هونی اما تشکی کبس بکن و بینون هم بوارا کریجی اما آنی بکن تقلا کن تشکی آنی بکن سبی گو وقتی که ما آف کریگی آف لأنه هر پلگان کشکیلوم سبی وارگو اما دیس خویشی از آنها ملاحظان که وارا بیشمه انشاءالله من بعجبنا آنها جی مثلا حسبی گو کمیه و چخوصا بکن ورقصا آف مونندینن آنها بلگنام نیوی را آف گر واجی خوی گره لازم الله خوی گر بین هذا قلها بضخم هون هاي بروح بحلتي ده ناشی هیکا کفا پاک شوشت اسکر نوام هیکم لازم آنی بینی کاتا که آنی سرکاوه نبینی لبه درجی من هنک قرمی وان را کرم سبی از که آنی بسردم آنی سبی پلگی مرا نجور این هنگیش که قلیا که مت فریزر کرانا من نکردم فریزر سی بیجی فریزری من نگره آنها آنی میگی که و از که قبوی خواکم بس دیسانی هر کسو به طریقه خوایانی آنی از آنم جگی طعم تره و جگی خوش تره نب آوی خوی دابن یعنی برای دا دیو من آنی دکر طعمی خوی پرا خوش من درد خست من دکر نسارمه و سارمانه به طعم بون آنی سارمه مقاله عفوا فلقه مقادیان قسم هاجی آن تقلاکم سوی
آه هر هین بینیشی باز بنام آبی فکیم بو آبم هین هیا از اتیک مدیسون 8 بیدون پیکاتن 20 کیلو 8 بیدون پیکاتن با تقریبا بعد نصف ساعت که آنی تقلا کردم گوشه بیگو آبی خواه گو کم بو از دیسا سرکم آبی خواه او درکم بی نه ماهی مایا شام کو کم بوده واتش کی کم بی قاعد يسكوني ناقوي مه اسكيد جيركم جاهز بو که بشتی نجی سبی با بردم که از کس میسان ناگر مبن پاپاقه آنی از کنار راکم دبه حیاس بدا او دبه آبی حکم دبه گو آبی حکم بو سلیحا که آبی من ماین ها من اویا هشتیه گو آب گو کم بو ونه او سلیحی آبه ونه دیسا سرگیان کنو تقاده خالا من ایران کم بیجی آب از نه ناک مسر حیانی سبدا آف کم بونه سرکن آنی ویدیو تالی ویدیو مهات ساعت ها خوش به خیر و خوشی دا آج بیل نکش خوشکی خورا لایک بکن شیر بکن و از چه داخل با در کبه ناش بخاطر